سانوڻ گهڙي سڀ ڪا، سانوڻ گهڙي سڀ ڪا، هيء سرهي سياري، تن وڌائين تار ۾، ارواح جي آري، محبت ٿي ماري، نه ته ڪونهي داء درياء ۾. هي سنڌو درياء ضلعو مٽياري ۽ اڄ سنڌو درياء جي مستي اسين توهان کي ڏيکاريون پيا. باريڪ انتهائي ڪپر تي ويهي، سنڌو درياء جي ڪنڌ ۽ ڪپر تي ويهي توهان کي صبح صبح جون ڪرڻيون ۽ سنڌو درياء جي چاڙهه جو زبردست ڇولين جو آواز توهان کي ٻڌرائي رهيا آهيون. هي درياهه جون هستيون ۽ درياهه جون مستيون ۽ درياهه جا انگل ۽ آر. تمام زبردست زور شور سان درياء جون دل کي موهيندڙ ڇوليون ۽ ڪپر ۽ ڪنارا اسان هن وقت مٽياري ضلعو ڳوٺ ننگر خان ڀچو ستونجاهه هڪ سو ستونجاهه تي اسان موجود آهيون هي اسان توهان کي هتي اڄ تازي تازي صورتحال ڏيکاريون پيا سنڌو درياء جي لهرن جي ۽ سنڌو درياء جي ڇولين جي ته سنڌو درياء جون ڇوليون ۽ لهرون ڪهڙي انداز سان اچن پيون ۽ ڪيئن ٿيون بچاء بند سان ٽڪرائجن اهو اڄ توهان کي اسان ڏيکاريون پيا ۽ ان جو آواز ٻڌو هي ڇولي جو آواز آهي هي سنڌو درياء جي ڇولي جو آواز آهي ڇولي معنيٰ وير جنهن کي وير چئبو آ، هي وير جو آواز آهي، ڇوليء جو آواز آهي، جيڪو اسان توهان کي ٻڌايون پيا. اسان ڪپ تي اچي ويٺا آهيون، سنڌو درياء جي تي. هي من کي موهيندڙ نظارو سنڌو درياء جو ۽ هيء درياء جي دهشت ۽ هيء درياء جي حشمت ۽ هي درياء جا انگل آر، هي درياء جون موجون ۽ هي درياء جون مستيون اسان توهان کي ڏيکاريون پيا. پٽياري ضلعي کان ڳوٺ ننگر خان ڀچو، گيج نمبر هڪ سئو 57. هي آواز توهان ٻڌندا هوندو، محسوس ڪندا هوندو، ڇولين جو آواز آ وير جيڪا تيزيء سان هوا سان ٽڪرائجي جيڪا پٿرن کي لڳي پئي، بچا بند کي لڳي پئي. تمام خوبصورت انداز سنڌو درياهه جو آهي جيڪو توهان کي يقينن پسند ايندو ۽ اڄ سنڌوء جي وهڪرن جا ۽ سنڌوء جي ڇولين ۽ ويرن جا مزا ڪجهه عجيب قسم جا آهن ۽ صبح صبح جو ٽيم آ وڏو دلچسپ ۽ من کي موهيندڙ سنڌو درياء جو ڪپر ۽ هي ڪنارو آهي ۽ دل کي ڇهندڙ آهي ۽ اي سنڌ منهنجي امان سونهن تنهنجيء مٿان ڇا لکي ڇا لکان. هي هي اسان جي سنڌ سونهاري آ، هي اسان جو سنڌو ديش آ، هي گجگوڙ سان گجگوڙ سان پنهنجو هجڻ جو ثبوت ڏئي رهيو آهي، محسوس ڪرائي رهيو آ ته آئون آهيان. هي سنڌو درياء جون لهرون، هي موجون، هي مستيون، هي اسان توهان کي ڏيکاريون پيا، يقينن توهان کي اهي آواز به ٻڌڻ ۾ ايندا هوندا لهرن جا ۽ هي ڪپ ڪنارا به توهان کي ڏسڻ ۾ ايندا هوندا. هي سنڌوء جا ڪپ، هي ڪنارا، هي سنڌوء جو پيٽ ۽ اسان سنڌوء جي ڪناري تي ڪپ تي ويٺا آهيون، هي توهان کي نظارو پيا ڏيکاريون. هي سنڌو درياء هڪ سو 57 ڳوٺ ننگر خان ڀچو صبح صبح جا نظارا هي بچا بند اسان توهان کي ڏيکاريا يقينن ۽ اميدن توهان کي پسند آيا هوندا سنڌو درياء جا ٻئي ڪپ.